لېكسىيىمىزنىڭ داۋامى، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاق 2022-يىل 8-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق دەيمىز-دە، سىلەرگە داۋاملىق دەۋاتقىنىمىز قىسقا خەۋەرلەر دەيلى. خەۋەر مۇنداق. ئەڭ يېڭى خەۋەر. 8-ئاينىڭ 27-كۈنى جىددىي ئۇقتۇرۇش. لى كېچاڭ سىياسىي سەھنىگە چىقىدۇ. شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ. جۇڭگو كومپارتىيەسىدە زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. جۇڭگو دەل ھازىر ئىنتايىن ئېغىر كىرىزىس مەنزىلىگە كىرىپ كەلدى. كوممۇنىزم مۇشۇ يىل ئاخىرىدا گۇمران بولىدۇ. قالتىس گەپ، ۋەتەنداشلار. ئاخىرىدا تەھلىل قىلىمىز بۇنى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى. يۇتۇب، 8-ئاينىڭ 27-كۈنى. بۇ ئاجايىپ قىزىق گەپ بولدى-دە، بۇ ئاخىرىدا سۆزلىشەيلى. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ چەكلەندى. قەلەمدارى غايىب بولدى. غەرب قىسىم، شىمال قىسىم ھەربىي رايونى قورال-ياراغلارنى ئۆزئارا بىر-بىرىگە تەڭلەشتى ياكى دېۋەيلەپ كېلىشتى. بىر-بىرىگە دېۋەيلەشتى. ماشاڭ شىنۋېن ياكى ماشاڭ خەۋەرلىرى، يۇتۇب، 8-ئاينىڭ 27-كۈنى. ئەڭ يېڭى خەۋەر. 8-ئاينىڭ 27-كۈنى ھېلىلام جۇڭگونىڭ كەلگۈسىدىن كىشىلەر ئەنسىرەشكە باشلىدى. باشتا پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ئەنسىرىدى. ئەمدى بۇ يەردە باشقىلار ئەنسىرەشكە باشلىدى. ئىقتىسادىي كىرىزىس. ئەڭ يېڭى خەۋەر. يۇتۇب دەيدۇ. يەنە بىر خەۋەر. ئەڭ يېڭى خەۋەر. 8-ئاينىڭ 27-كۈنى ئەڭ مۇھىم خەۋەردىن ئۈزۈندىلەر. شى جىنپىڭ جىنايىتىنى تونۇدى. جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن يەر شارىدا يېتىم قالدى ۋە باستۇرۇش بىلەن قاپسىلىپ قالدى. ئومۇميۈزلۈك ئۇرۇش كېرەك بولۇپ قالدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى، يۇتۇب، 8-ئاينىڭ 27-كۈنى. يەنە بىر خەۋەر. ئەڭ يېڭى خەۋەر، 8-ئاينىڭ 27-كۈنى. ھازىر ھېلىلام جۇڭگونىڭ كەلگۈسىدىن كىشىلەر ئەنسىرەۋاتىدۇ. ئىقتىسادىي كىرىزىس، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جىنايەتلىرى پاش بولدى. شى جىنپىڭ نەزەربەند قىلىندى. تەكشۈرۈلۈشكە باشلىدى. دۇنيانى زىلزىلىگە سالىدىغان خەۋەر. ئامېرىكا ئاۋازى خىتاي تىلى پروگراممىسى، يۇتۇب، 8-ئاينىڭ 27-كۈنى. تۈگەشتى. ھەممە تۈگەشتى. يەنە بىر خەۋەر. ياۋروپا ئىتتىپاقى جۇڭگو ئىقتىسادىنىڭ موتورىغا زەربە بەردى، ئوت ئۆچتى. جۇڭگوغا قارىتىلغان ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەك سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇنى قوزغىتىلدى. يەنى ياۋروپا ئىتتىپاقى تەرەپتە قوزغىتىلدى. ماشاڭ شىنۋېن، ماشاڭ خەۋەرلىرى. 8-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. ئەڭ يېڭى خەۋەر. 8-ئاينىڭ 27-كۈنى ھېلىلا جۇڭگو كومپارتىيەسىدە ئىچكى قىسمىدا ھوقۇق كۈرىشى، ھايات-ماماتلىق كۈرەش باسقۇچىغا كىرىپ كەلدى. پۈتكۈل جۇڭگو غەزەپلىنىشكە باشلىدى. شى جىنپىڭ بۇنىڭ سەۋەب-نەتىجە مۇناسىۋەتلىرىدىن قۇتۇلالمايدۇ. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسى، يۇتۇب، يەنى 8-ئاينىڭ 27-كۈنى.